السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ میں امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ ولا تہاکوں چوٹی بالا دی منڈی ݙکھیندے سے جو منڈی دی کیا صورت حال ہے، تساں ساݙے نال رہسو۔ ٹھیک ہے، ٹھیک۔ کتنا منگدا پئیں بھائی نے؟ آکھ چوکھے کر۔ ہزار آکھے نے۔ تیݙے نے ماما۔ خیر ہے، ٹھیک ہے۔ چوکھے منگدا پئیں لیلے دے؟ ہیں؟ 16,000۔ کیا ہے وݙی میاݨی؟ ٹھیک ہی، خیر ہے۔ خیر ہے، چوکھے منگدا پئیں توں؟ خیر ہے، ٹھیک ہے۔ ہاں بھائی، کتنا منگدا پئیں ہے؟ 10۔ نر ہے مادی ہے؟ نہ بھائی۔ لا چوکھے کر۔ لا کے نہیں، 7، 7.5۔ واہ واہ، پچھے ٹھیک ہے ݙے۔ ہاں۔ توں جو بھریا پیا، آپ کو پتہ پئی۔ ہاں۔ پاکستان ہے بابا، پاکستان ہے۔ اے بدخ، بدخ ویچی ڳیا؟ ہاں۔ بدخ دے چوکھے آکھے نے؟ بدخ دے؟ ہاں۔ 1200، 1300۔ نر ہے مادی ہے؟ ایک نر ایک مادی ہے۔ ایا، جوڑے دا؟ ہاں، جوڑے دا۔ واہ بھائی واہ۔ گھن تو، پٹھ، عالم دے پاسوں، کنجر دے پاسوں پٹھ۔ کیڑھے کنجر دو؟ او نواز دے پاسوں۔ کیا آکھوں؟ ہاں، اگر ہاں، صحیح ڳالھ۔ ایویں کنجر آکھ تیرے سودے کیویں ڳئے؟ پکی ڳالھ۔ اساں غریب کیڑے مروں؟ بصل 300 روپے کلو ہے۔ بصل 300 روپے کلو۔ ٹماٹر کیویں ڳئے؟ 500 روپے کلو۔ اساں کیڑے مروں؟ حلوا، حلوا۔ ایویں؟ پکی ڳالھ ہے، پکی ڳالھ ہے، صحیح آہدا پئے۔ اساں غریب کیڑے مروں؟ پکی ڳالھ ہے۔ پٹھے دیو نا۔ پٹھیندے پیوں سردار پیا آپ کو۔ ٹھیک ہے، خیر ہے، پھر ٹھیک۔ میں روٹی ݙیسے، کپڑے ݙیسے، جے بھکھ لڳے آپ مرسے جو ایویں اساں ہلاک تھی ودوں، توں ایویں ہلاک تھی مرسیں۔ آمین۔ اے ہلاک نہیں تھیندا، انہاں فیکٹریاں دا۔ اے ایویں ہلاک۔ اوئے فروقی، اوئے فروقی، فروقی بھائی۔ ایویں ویڈیو بݨیندے ودوں۔ کیا ہے حاجی؟ ٹھیک ہی، خیر ہے، فٹ ہی۔ منڈی تصویراں بھرݨ سجا۔ کتنا بھروں رس؟ یار، جو لوگ میری ویڈیو بݨا جی، میں عارف نہیں نا۔ کیا ویڈیو بݨاؤں تیری؟ پیسے کھادی کھڑے روڈ والا ٹھگا۔ چوکھے پیسے نا؟ 50,000 میرا کھادی کھڑے۔ ہݨ آہدا کیا ہے؟ آہدا نہ ملے گا پیسے۔ بسم اللہ، کیا حال ہے؟ ٹھیک ہے، راضی۔ پیسے تیرے گھنوا ݙیندوں سردار، ٹینشن کیوں گھندیں؟ میں تیرے نال ہاں، توں ٹینشن نہیں لے۔ اے دا مرکز ساݙا فین ہے، چاچا اتوانی نال ساݙے ہمسایہ ہے۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہی؟ ویڈیو ݙیہدا ہونی؟ ہاں۔ کیویں لڳدین؟ ویڈیو تیرا بہترین لڳدی، تیرا آواز سوہݨا ہے مجھے۔ آیا۔ ہاں، کئی کئی میں بڑے نے تو آگے بیٹھا سوہݨا۔ اچھا۔ ہاں۔ کیا ٹھیک ہی، فٹ ہی؟ ݙے حال پچادھیں دا۔ یار دوری ہے، یہ ٹھمبر بلوچ کیا ہے؟ ٹھمبر کوان وچ۔ ناں کیا ہے چاچا تیرے؟ میرا نام دلوش۔ دلوش؟ ہاں۔ ایویں وش۔ ہاں۔ مال آندی ودی؟ ٹردا پھردا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے، ویڈیو آ ویسی تیری، ݙیکھ گھنیں ولا۔ بڑی مہربانی۔ شکریہ۔ ہاں، کتنے دا داݨہ لائی پئیں؟ کتنے دا داݨہ لائی پئیں؟ 14، 14 ہزار دا۔ 14، 14 ہزار دا۔ اے دا 14، 14 ہزار دا داݨہ لائی پئے ماما، گھنݨے ہووے نے تے ݙسا۔ ہاں، چنڳا مال چنڳا ہے۔ چنڳے نسل والے ہن، دھارݨ دے ݙا دن۔ وپار دن ماما، مال دن؟ اچھا، اچھا۔ اے جوان کوں دا وپاری ہے، 14، 14 ہزار منگدا پئے۔ اے رو چٹیاں ٻکریاں کھڑیاں۔ تھوڑا فرق ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ کیوں ڈالے اچ ٻیٹھے پیو؟ مہربانی۔ کمال محبت۔ خیر الحمدللہ، تساں ٹھیک ہو؟ خیریت ہے؟ مہربانی، شکریہ۔ ارے ٹھیک ہی ٻیٹھی۔ کیویں لئی پئی مولوی ٻیر ٹیمٹی؟ کیویں کلو لئی پئی؟ سستے میں۔ اندازہ؟ تیݙے واسطے 50 روپے۔ اوں شہباز شریف والی سستائی تے نہیں، وہ خیال کریں۔ اللہ رحمت کرے۔ او دادے جانی مہنگائی کائنی، مہنگائی تھیسی۔ اوئے بال تے کیا امداد ہے؟ اللہ امداد کرے، اللہ مدد کرے۔ بالکل، بالکل۔ ٻیر مٹھے ہن مولوی۔ لا الہ الا اللہ، اللہ کے سوا کوئی عبادت کے لائق نہیں۔ بالکل، بالکل۔ نہ امریکہ دی پوجا کریسوں، نہ انڈیا دی، نہ کہیں انسان دی، صرف اللہ، اللہ دے سوا کوئی نہ۔ بالکل، کرݨا ہی میں چاہیے۔ بالکل۔ اللہ تعالیٰ کرنا۔ حقی ڳالھ ہے۔ عزت بھی اللہ دے ہتھ ہے۔ بالکل۔ خیر ٹھیک ہی ٻیٹھی، چس جی۔ خیر ہے، گڈ، ٹھیک ہی فٹ ہی۔ ہاں خالد، کٹی پئی منڈی کوں۔ ٹھیک ہی، خیر ہے، فٹ ہی مکائی پئی ہݨ۔ واہ واہ۔